الدين والكرم وحليف العلم والحكم، نبي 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 یا رسول اللہ سلام علیک، یا رفیع الشان والدرج، رسول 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 فجزیتم کل صالحۃ وبلغتم منتہی الہمم، بشیر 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 بشیر، وصلاة اللہ خالقنا تتغشى سید الامم، مصطفیٰ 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 مصطفیٰ، غیر ان الفضل مرتقب من عظیم الفضل والکرم، کریم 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 کریم، والفقیر المحض معترف منه بالإفلاس والعدم، رحيم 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 رحيم، یا وفی اللحد والذمم وحمید السعی والشیم، امین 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 امین، احمد المختار سیدنا عدد الاوراق والدیم، کامل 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 کامل
وجيه الدين والكرم وحليف العلم والحكم نبي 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 نبي